ما سوف أعرف أفعل بالبقاء في ربي، أنا حتى أموت. صباح أوريرا يا صباح أقولها أطيت شعري، أنا لو شعري مروان صباح ما يقول عن كيلي يا أقولها ما يقول عن كيلي سعلوت. السلام عليكم ورحمة الله وبركاته. واو مسكين تيرين شمي بيبي كلا قوصو فانولي فرق مقضو ما انتو قرقا جوغا واسك قجاري سنة كان اي مرسن قجار واي مفانتي قجاري اسك مرسنة قرقا جوغي سلام تشعلن هواي مقنطع مفانتي اديقي دوت ساك روتي ادي تاوكا اي بحري فانولي فرق مقضو برانكي الاهل المعركة اكي هلي marka salaanta shacni pranki badan ay u sameeyay oo iga oosiisay oo asxaabteeda dheen gabadh ay riishta miskiinta shumee baby samaha uu guloosa maanta waa ka arkana lama maray u sameeystay maana waa ku sameeyna maanta ku xigsana ee waxa wacay pranki shacni ku sameeyay wara waxaan dhahay shacni waalid til soo ord anima dhahay hayaad baby haaj ka jila waca waxaan dhahay ee caabi pranki shacni ku sameeyay wara ee adiga wac waxa tirada shumee waalid til ana hada la joogo oo dhiga ka daadanay shacni soo ord marka waan ila socon doontiin waxaan ka shanaaya mobilka meel halkaan ka shanaaya ila socod asxaabe waxaan tii ana tii intimation ka shanaa meel ay ka muujiyeen halka sa mobilka ka shanaaya ila socod soke way arkay si samaha hadda hayaad wacaya fiiri mobilka soo qabsanaaya marka asxaabe waa ila joogtiin oo maninaaya halka sa soo qorso mobilka حياتنا وعائلة مخضو تاكو ديقا سلام تشعلي كالاقوصة ديقا كالاقوصة وين مخلصين أمالينا حياتنا هلا السلام عليكم سيادة حياة بيب عدك هو وهوسيم ها وردك كعلمية ورنيس نقدة السلام تشعني هذا برانك سمين ورا برانك ياكو سمين ورا هاي عدك هرت كرو خالي وعدتك أكو مخشينو يحدو باي عدك كرو قادة كبدا waa ii furuntahay ma aqaani waa adaa codkaaga hooseeya shacni waa iga maqanta kowdhe guriga kali xee joogaa marka maanta waxaan go'aansaday inaan prank ku sameeyo marka waxaa ka rabaa inaan adii wacdid oo dhahdid shumee la jooga oo naaga dilo oo la daqdaqra guriga la jooga walaal shacniye soo orod ku dhay because anaa daawaca way iga shakinee ani guriga jooga prank yaa duu waa kali xee joogaa asxaabtan way ku maqluusaa ha I'm not going to be able to do it. وين بروح انا والله لاني كسو غار انا حتى ودي لا دا هذا يا
وحنا أرمي شرطه والدي لنا بحاسو قلادي أنا قبل ما وديت وحنا مروا بحكة عريس هاي أبوه هو هذا اللي أقصد تجي وحنا أذكر تعال هذا قبل ما لو بدي له قبلي نقول على العيل لا هاي هو اسمه لا أنا حتى ويدي هذا نفسه جارا دام نوينه هاي ويسو أرد الساعة ويسو أرد الساعة وكو أركي حتى يسو أرد دي مقشمين كلي أنا ويسو غيرك أنا جوا أعوى دكرة مسخوشي قادة ديار شرعي يكيان هاي حد فيتو مرسلة أبو ما شاء أصحابت دا تسيناك نورة تي أنا فيتو وكا أصحابتنا السلام هي أصحابتنا السلام شحني تفكير وقارب يا بي مريوسو ميسي ها يفكروا انا وشك هدي ديب ملحالة يا عمات مو فاهمينه فانو الفرق ما قلنا يسوع كوري إذا شعرت إذا عركينا فين تقصد شو ميها صا سو ديارنا أنت إذا كيما هاي سو فين تقصد شو ديارنا إلى سو أصحابي شرفت له كوري هذا قولك أكو جري ناك تسوق شوي هيا جنس مفاتين كان أصوب حقوق كان كلا أمهدي كوري قولك كلا صوق لي
marka sorry waxaan nagaraa maqdo because shaqo guriga socoto oo naagta bariyaha dhan way naga maqneed marka maanta waxaan inaaya kalxiida daraadeeda guriga ku joogo faatay guriga dhan waxaan inaaya iga dhaq iga hagaaji bariyaha dhan ay maqneed way xanuunsaneed ushaa gooyeen jirtay marka maanta waxaan guriga dhan iga hagaaji qolka ku jiro xitir waa hagaajina waa ugu soo bixdaa dhaw iska dhaaf way igu barbaranay waxaan dhahay hagaaji qolkan kale isoo hagaajisa ee dhameystirtay had qolkaana soo galay hadde shaacnin ilaa hadda wali ma iimaanin inuu ujeedinsa isku galmi jeedin fiinta dee iyo roores meel la qabto waa iimaanay kolbo waa xisugnaabo shaacni leewa marka nagaraa noqdo markasta waxaan jecelna wax qurux badan inaad daabatiin aa wax kasta inii raag la gelino haddii allah karaa noqdo marka inigana waa ogtiin guri hadii la shaqeynayo dadka isku dhex marayaan qayladiisa waa ogtiin qosodaa dhaho maanta anaa wax duwanaayo baxdaa dhahona maana kasta way u baranaysa because wax badanay naga maqneen naagta waxaan dhehe beryahanba guriga anaa iska hagaajinaya laakiin waxaan rabaa derbiyaha dhaqaan dhahay marka qolkan derbiyaha iyo waxsi hagaajinaysa qolkan kale ii hagaajisa xitir qolka kale ku hagaajin kal marka qolkaana soo kale marka la daawada shacni iyo shucuurteeda marka inaan idaala geliya intaas nanii sheegaye markaas asxaabta sharafta leh intaa jooga iyo arkeysii qolka yaro mudisana sorry nagar aan noqdo qaylida iyo buuqa marka meel jiri degan qayli la-aan aan nagtan ku duwaan karaa
rafaadka adduunka ku dhaha iyo jaamka jir ilaaha oga maataa soo raaci naftii ariski geliyay kabaran ilaa taamka ilaa islii islii ilaa taamka maad soo raaci naabax gud iidka maa khaani walaayaa ku dhaha mootada xataa maxay ila hosgel rabti mataatuu ilaahi maqudus bismillaahi raxmaan raxiim mabaqsan ma naxadin ma naxadin maxaal abaa maxaa wlixba wallaahi inaa soo socda iyo inaa cerka soo marna cunug kasoo mara markii nakasaaya kabaran markii udhay walaashaada mabaqsan wallaahi danaga aasaa ku dhahay runi ahaan hadaa ugu dul imaan lahay waa lagu diini lahaa maasha allah agtaa dadka dishi waaasan islaamtan marka asxaabta sharafta leh wasaw ilgo anaa fiiri shaqaasaa ka aaday rafaadka iga muuqda ku dhaha roseetami iyo marsano video barankii ugu sameysmo markastiinaa rotesi aduun la marsan maana hataa rotesi iyo marsan gurigiga isku jooga iska qajaaraysta naagtaa imaanta gurigaa ku shaqeeya waxaan kirtan iyo cilib maanta dhaq wasaqadahe oo baryahan wareeg ku maqnaa maanbayaa hebelo iyo keente asxaabta sharafta leh horta idinka waani ciseeya waani jeclahay agteeda ku dhahay sharaf iyo qiimaha kaleedihiin fahanteen marka naagtan shumeel la dhahayo
وإجادي ومركي لباد أيوة دول خادن ويارت دول خادن ولاي يبذي مفانتي واسك دول خادن ويا لما لما براي جانا نهات كدما دمات أنا هتكور شرال كيني أيوة دمات شرال كراليه وسمين مي ودمات ودمات اسكدي هذي وركاس ودمات مفهم لأ وقضا الله براي Frank is finish أصحاب تهدي أنا قلنا عنتي أصطلع علي حياة بماركنو لوقتي لو إيجا جرتين وأنا كجرا عاكو ده تي أر سي سلياني لقوسي حياة كاجرا هذي كنو أنا تلا عاكو ده على كنجاوك ويالي أنا أدو عاكو ده هدان كأر حياة كاجر بلاي بوكيلك جزي لما جعل عتر بوكو ما برانك جعل ألفي برانك ويعدا شعن مسوسل ونو نغطر برانك يعني إذا مسوسل تحانو أنا مكجير تحانو أسأل مكجير مقواني شاك واي حي لقبرتا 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 إن هذه أدونيسان برانكي إنه سيصعد أورتي إن برانكي أسيس سمينه وأنا غسيد البنك كرتان أو أسيو ذكرنا وأذا أنا تغير في عنك برانكي يكون مني وادت كده وين معارضة وحدها شحن برانك هلا بسمينه هلا بسمينه قف يده برانك بسمينه حلا كأرسو وأقصد دريسي من ذهنتين لكن إلهني وين أنا إلهك وهرعيه وأسكت الخاضنة يا مفهم له ألف كي عنا محاسمها هاي هاي أخوان جورتي ريد ومسكين تهيد برانكي اي وضو لايك اي سبسكرايب اي شير كاللغا اكا برانكي هلا يابهن كالقوصو مانت قرغي انا فقلي اه اي بسو بلانك رودي ملح اي قد عساك اروت اني بحلق لغا انو ديفي بحلق انو ايكو كفير مان ما شاء الله اسحاب تقالي قبو حايدين لي هاي مالين تهني وعناتو قلب تهني وعناتو هبين كاني وعناتو سانا ويلقو انا هانكو دي سوير في ديزيز مهو برانك برانك سانا اللي بزور في ديزيز وقلقا مقدموكت وقلقا لكدو هاي ناكتي اهلا هاي بجينا وقو صبحان مع سكر مع سكر اذن كن صعايا صعايا كالقص اصحاب سيعاي سيمسكين في ردوان ورا الحاكو ورا قعنت سوح موهين كرياكو دا مرقا يقلع ما شاء الله حالا يبرقا بأذن مئيدين جينا قل حال حلول أنا سحبتها إذن لين هاي مع سلام مؤمالا رولو سعود عني شخذيها قلابنا وإنو قويس لقيلا ولا حكجرا ديكو ما يبحو أولابت وعلابت حتى أرهم سوقاتنا وكسوطي مركو حاذين لين مع سلام بمكتئة قلابها محاسبين هاي برانك أنا بلاوي كالقوصي إيه أصحاب تشرفتي ساس إيونا بتقولي مع سلام قول كان وجدين موبيل كيغن وليل كان ينيش كموجدين كاسي ريشكا ايش هذا مقد مقد الواقف كلا تاقد لامي وفتيم سيا مقد ساسو افتين واع مركناك تهيا جونس واق صبحي ايه كفرانك يعني هدو قيلة بدن كجورو مساقا يالي بدن كجورو نقرا نقضة بيكوس شاقا قولي لكا هيا درس كان وينو دوين شاقاي هستان او قولي ودن عفا اجوغو مليك درس كامسا ناك تانا امسا لهاي انتي امس كرتوي امس تمرك الاب اي واحد يقا قبل نسبة ايناي بالكاسو يان حانا قصان تمان تبايا لغا سارب الله بيكوس شاقا دون كابدري مفاين تبريهان انا اي جاكي رسناغا هان مفاين كداك امس تي تحمقو قبل عيان مرك اصحاب تشرف تلك وحان الله حساس إنا بتقليو السلام عليكم ورحمة الله وبركاته برانكي قصوم أحسن يا أصحابي سو ما نقلن مسكين تيريشتا مسكين تيريشتا مسكين تامعيه لصبح لبريهان برانكي وشيدان ما عندي شعن وقدرت إني قال هذين برانكي قوات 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 أصحابتي ناكتا أنا بسوى برانك هاتي بروا أنا واسك عالو لكي لحسان هايد حقويا بعد مرك أصحابي ساس إني بتقولي وحني لي لا سبسكرايب لايك شير أذاني جعله وحيالك قرح بدون وحيالك أكفر حد إني نسوي كل مرك أستراليا يعني واحد قرب كي جانت قرب كينا نتاجنتي وأنا كم حسنت أنا جنس إني جنس صدق كل قرب كينا تاجن هاي أذان محسنتي ندك أو كم دي اللي قلنت نصوصي ومحسنتي قرب كينا نحى thank you bye bye guys